سلام علیک۔ وعلیکم السلام۔ سیٹھ، چاول ہستیں؟ چاول ہو ہستیں۔ 2 کیلو کش گو۔ 2 کیلو؟ ہو۔ تو زانے چونکا؟ ہاں۔ اشاں برو دے نیم کیلو ڈال مکس کا۔ نیم کیلو؟ ہو۔ صحیح ہو۔ اشاں۔ اشاں، تو زانے چونکا؟ ہاں۔ اشاں برو دگہ نیم کیلو شکر مکس کا۔ شکر من چون مکس کنی؟ آ بابا، منی مسئلہ ہے نا، تو دکان والا ہی ہے، تو ہی مکس کا۔ اشاں واجہ۔ زانے چونکا؟ ہاں۔ شہ کانٹا کاں۔ کانٹا؟ ہو۔ کانٹا ادا نی۔ کانٹا نبی؟ انا۔ وہ شر بلی۔ کانٹا۔ او، اے شکر و چاول مکس ہاں۔ سیٹھ و منا بگندی پدا نوکری اچ ما کشی۔ یا بارش گوں با۔ ارے ما ترا پیسرا کو کہتے۔ بے زراں بیار آؤ، ایناں کہ نہیں آئے تو۔